تا ہمشیا بگو جنین چی واسطہ ڈومپ و بیاگلاں۔ آو، سکے تنا کاکلاں، کمبتاں دل وش ما مردمے۔ من داست نہ براستیں، یہ درستیں جنین ما ارار کتگتاں۔ ما یک رندے گوشی یے چے، ما نزانت کئیگا، ما شتاں شماریان توکا، یک شماری لوگ بانک سپتا۔ ما ہمشیں زنگ جا، جنینیا چیز کو، ما گو ما تی مرد گوشی چتا۔ منا گوشتے، شر حال دیاں، ٹیلیفونی کات کو۔ 10 دقیقہ رند یا پیامی دیم the, علی تی گوشی یکیا چتا، برو پچی گر۔ اڑے ایشانی آگل ہمشی نام۔ پدا یا جنکے جوستے کو کہ کجا حیوان زور گیشتریں۔ گشتے موریں۔ پدا آئی جوست کو چتو؟ گوشتی یار اندی مورے شو بارگ پریز توکو۔ من کیلا زو رادا پریز توکو تا دری بکنو۔ من اڑے انچیں لگتے اشتی من 10 روچ راہ شتو کپتوں۔ اڑے، ہمیشہ در۔ ہاں بیکاراں۔ شمارا چون جیک پچا کندگا اے۔ اڑے بے بیاکلی جنینان بارے آبراں یار۔ جنین واقعی ناقص العقلاں۔ یہ جنین نی شری چی اللہ پیدا کتا۔ ہاں، اڑے شبی، ترا چونی مارا روک روک چارے، خیر ہے؟ اڑے منا افسوس ہے شما سرا۔ چیا بارے؟ شما مرچی آتکگے گوشے کہ جنین ناقص العقلاں۔ ہاں۔ اڑے شما وت چہ یا ماتیا پیدا بیتگے۔ انچیں جنین ہستے کہ چہ 1000 مردین ء داناتراں۔ بچار مثلاً حضرت عائشہ کہ پیامبر گیشتریں حدیث یاد بیتگاں، یا بی بی فاطمہ۔ اصلاً من ہمے دور، انگیں دور جنیناں و انچیں جنین کہ 1000 مردین ء چہ دلیرتراں۔ چو بانک کریمہ ء، سمی ء، ماہرنگ ء۔ شما مرچی آتکگے جنینان ناما گرے؟ شمارا یہ نزیبی کہ یک جا بنند تو جنیناں کم عقل بگوشے۔ یکیا وش گوشتگ ات، گونڈو مات وونا چوسی داں مزن بی۔ وہدے کہ ورنائیا رسے، مات کیپا چہ زر دزی رو سیگار زیری۔ مات کمون و نزوریں اڈانی سرا راہا رو داں وتی وانگا ہلاس کن۔ رندا وہدے وانگ ہلاس بی رو جلسہ ء نندیت و گوشی جنین ناقص العقلی موجودے۔ لہتے گنشی و بے سدیں مردم کئے آئی واسطہ چاپ جن۔ جنین کم عقل نیاں، کم عقل من و تویں کہ ہر جا نندے وتی بے سدیں ہبراں نئیلیں۔ مردم شما۔ بلے باور کن وشیں گپ جتے۔ آو اڑے ہبر اشارتاں۔ وشیں گپ جتے بلے۔ آو، برے نی۔ کلیں بلوچے غیرت و ننگے، شیریں ملک نازے ہم رنگے، ستکے دلانی تو کوہنگے، کلیں بلوچستانے رنگے۔ جی بابا نی۔